جیڑھا تیݙے نال نہال ودائے، اوندی دھوڑ دھمال کوں پرکھ تاں سہی۔ ہتھیں تسبیح لب تے صنم صنم، اوندے منہ دی ڳالھ کوں پرکھ تاں سہی۔ اوندیاں اکھیں یار سوالی ہن، چپ چاپ سوال کوں پرکھ تاں سہی۔ ہووے شفیع کم دی چیز متاں، ایں ڳالھے ٻال کوں سمجھ تاں سہی۔ ہݨ موقع ہے آ کھل الووں، ہک ٻئے کوں ملݨ دے ویلے ہن۔ تیݙے بھالے جند جیوی، ساݙے ویڑھے شام سویلے ہن۔ ول جھومری جھوک تے ول آئے ہن، اونویں وسدے لوک اٻیلے ہن۔ کوئی ونڄ آکھے میݙے شفیع کوں، ہݨ ول آ جھوک تے میلے ہن۔ کل شہر دے وچ ہک صنم ݙٹھم، پورے شہر دے وچ واہ واہ ہئی۔ ہئی 16 سال جوانی دا، بھرپور نظارہ کیا ہئی۔ جݙاں زلفاں پلٹ کے منہ ݙٹھا، ساݙا مرشد آخری ساہ ہئی۔ اے تے شکر ہے نقاب دا اولا ہا، نئیں تے شہر دا شہر تباہ ہئی۔ ایویں ناں بدنام ہے غربت دا، دراصل رویندی ہے قسمت۔ نئیں غربت ترس دراز تھیندی، در در پنویندی ہے قسمت۔ ہر قدم تے ڳل وچ غربت ہے، آ طوق پوہیندی ہے قسمت۔ اندھ حرف نصیب ہے غربت تے، خود آپ ݙنگیندی ہے قسمت۔